السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. قال الله تبارك وتعالى: وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون। अल्लाह ताला फरमाते हैं, जब कभी जहाँ कहीं कुरान करीम पढ़ा जाए पूरिया, तो अल्लाह ताला का हुक्म है हम बंदों को कि ध्यान देकर सुनो। फस्तमिऊ, खूब ध्यान देकर। फस्माऊ नहीं फरमाया, उलमा समझ सकते हैं, बहुत कान लगाकर सुनो, ये माना है फस्तमिऊ लहू। वअनसितू, और खामोश रहो। जब पढ़ा जाए तब उसके बाद तो माशाअल्लाह बोल सकते हैं वक़्त के अंदर। तो नमाज में, नमाज के अलावा जब कभी जहाँ कहीं कुरान शरीफ पढ़ा जाए तो ध्यान देकर सुनो, खामोश रहो। ये हुक्म है। इसका फ़ायदा क्या होगा? अल्लाह ताला खुद फरमाते हैं, अल्लाह ताला फरमाते हैं सिर्फ सुनने का फ़ायदा है, बैठे बिठाए सुनने का फ़ायदा है। यकीनन तुम पर रहम किया जाएगा। लअल्लकुम तुरहमून, शायद नहीं। अल्लामा कुर्तुबी ने लिखा है तफसीर में, मिनल वाजिब के माने में, वाजिब है, यकीन है कि हम पर रहम किया जाएगा। सिर्फ सुनने का ये फ़ायदा है, क्योंकि अल्लाह का कलाम है, तो पढ़ने वालों को कितना सवाब मिलेगा। इसलिए कुरान शरीफ को पढ़ना भी चाहिए, सुनना भी चाहिए। अल्लाह ताला हम सबको तौफीक अता फरमाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अफ़हसिबतुम अन्नमा ख़लक़नाकुम अबथन व अन्नकुम इलैना ला तुरजऊन। फ़तआला فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا
وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. وقل رب اغفر وارحم وأنت خير بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. ما شاء الله. هل في ذلك قسم لذي حجر. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر. هل في ذلك قسم لذي حجر. ما شاء الله. ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد. وثمود الذين جابوا الصخر بالواد. ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد. الله ما شاء الله. اللهم بارك. وثمود الذين جابوا الصخر بالواد. وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد. فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب. إن ربك لبالمرصاد. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول
كبيرا الحمد لله. فيقول ربي أكرمن. وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. كلا. وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن. كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين. كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين. ما شاء الله. كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين. وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما. كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. وجيء يومئذ بجهنم
يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي فادخلي في عبادي وادخلي جنتي. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. الله أكبر. لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. فلقتحم العقبة وما أدريك ما العقبة فك رقبة أو أطعم في يوم ذي مسغبة يتيما. يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة فلقتحم العقبة وما أدريك ما العقبة فك رقبة أو أطعم في يوم ذي مسغبة يتيما. يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا
بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة فلاقتحم العقبة وما أدريك ما العقبة فك رقبة أو أطعم في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مرصدة بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ما شاء الله فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الله أكبر وأما بنعمة ربك فحدث الله أكبر بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك
فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله